سڄي سنڌ جيان سامارو ۾ به محرم الحرام جي حوالي سان اسسٽنٽ ڪمشنر آفيس ۾ اهم گڏجاڻي ٿي. محرم الحرام جي آمد جي مناسبت سان اسسٽنٽ ڪمشنر آفيس سامارو ۾ هڪ اهم گڏجاڻي ڪوٺائي وئي جنهن جي صدارت اسسٽنٽ ڪمشنر سنجي ڪمار ترڪيو، مختيارڪار آصف ڪالرو ڪئي. گڏجاڻي ۾ مختلف مڪتب فڪر جي عالمن، واپڊا، صحت کاتو، روينيو، ايريگيشن، پوليس کاتن جي عملدارن سميت صحافي برادري ۽ شهر جي معزز شخصيتن شرڪت ڪئي. اهل تشيع اڳواڻ سيد ڪرم حسن شاهه بخاري پنهنجي خطاب ۾ زور ڏنو ته محرم جي جلوسن جي روٽن جي صفائي روٽن جي صفائي، پاڻي، سيڪيورٽي ۽ بجلي جي لوڊشيڊنگ جا مسئلا اڳواٽ حل ڪيا وڃن ته جيئن عزادارن کي ڪنهن به تڪليف کي منهن نه ڏيڻو پوي. اسسٽنٽ ڪمشنر سنجي ڪمار ترڪيو خطاب ڪندي چيو ته محرم الحرام جي احترام سڀني تي فرض آهي، گڏجاڻي جو مقصد مختلف کاتن کان تجويزون وٺي سامارو شهر ۾ بهترين انتظام ڪرڻ آهي. هن واپڊا، صحت کاتي، پاڻي، صفائي ۽ ٻين لاڳاپيل کاتن کي هدايت ڪئي ته تيارين ۾ ڪا به ڪوتاهي نه هجي، ڪنهن به قسم جي شڪايت جو موقعو نه ملڻ کپي. جامع مسجد سامارو جي خطيب الحاج مولانا غلام مصطفيٰ صابري سعيدي چيو ته گذريل وقتن وانگر هن ڀيري به امن ۽ سهڪار لاء ڀرپور تعاون ڪيو ويندو. جڏهن ته S H O Samaro Muhammad Bakhsh Rahmoon security انتظامن بابت بريفنگ پيش ڪئي. ان موقعي تي پريس ڪلب سامارو جي صدر ڏاتر بخش سينهڙو، رامچند شنگلاڻي، ٽائون ڪميٽي جي Sultan Khaskheli, medical superintendent doctor Jivraj Chauhan, Syed Shamsher Ali Shah Bukhari, Syed Aftab Shah Bukhari, Faqir Lal Khan, واپڊا جي S D O Imdad Ali Chhadno, irrigation کاتي جي محرم کوسو، صحافي Saleh Qamrani, union council secretary Jamal Dhonkai ۽ ٻين پڻ شرڪت ڪئي. رپورٽ ڪري رهيو آهي doctor M Lal Waghani, divisional bureau chief.